السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعتاں صحتاں سارے دیاں ٹھیک ہن؟ اللہ مولا سارے دوستاں کوں سلامت رکھے۔ میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ نویں ہستی ݙیہدے پئے ہوسو۔ اڄ ایں بندے میکوں آکھیا، میں تہاݙا چینل ان سبسکرائب کرݨا یار، ایں بندے دا کم چیک کرائے تساں۔ ہاں، نہ، میں مذاق کیتے۔ اے وی میݙا یوٹیوبر بھرا ہے، ایویں سارے ݙوہیں ایویں نویں نویں لڳے ودے ہیں۔ دوستو، ایندا we link میں اپݨی I D دے وچ سٹیندا پیاں، انشاءاللہ۔ کوئی تہاکوں کالا ٻلا ݙکھاواں پہلے، بعد وچ اتے ٹرسوں۔ ݙٹھے وے مارکا؟ تے دوستو، آہدے پئے ہوسو بھئی ایں ٹائم کݙے منہ پٹی ویندن یار۔ اڳے تہاکوں ݙسیندا ہونا کہ ایں ٹائم ہوندا سارا شغل دا ماحول ہے۔ ہاں۔ تے کوئی جاڳ آئے اڄ۔ ایں سردار خان، مخلص خان صاحب کوں کانڈھا ہے، اساں اڄ ایں پھر اساں بغیر کانڈھے ویندے پئے ہیں۔ اڳے چھوہریں کول میں پچھدا تو کانڈھا، ایں پھر اساں کول بغیر کانڈھے۔ مولوی صاحب تو کانڈھا ہے؟ کائے نہ۔ تیکوں کائے نہیں، تو ہی میری کار ہے۔ جی، جی۔ ساکوں روٹی کھواویں۔ دوستو، ویندے پئے جاڳے تے ٻدھے شہر۔ انشاءاللہ پہنچدے ہیں تے ݙیہدے ہیں کہ ماحول کیا ہے اتھاں، کوئی شغل، کوئی ݙوہڑے شوہڑے والے ہن کوئی؟ جی، جی، ہاں۔ ملنگ شلنگ کوئی؟ جی، ہاں، یا جھمر ہوسی؟ جھمر، تاڑی۔ چلو، ول مارکا انشاءاللہ کجھ کھدوسے تاں اوندی تہاکوں ویڈیو ݙکھیسوں۔ نہ تاں ول باقی قسمت دیاں ڳالھیں ہن۔ نہ کھدوسے والا جیڑھی ایندی بکری لیسوں، وہی تہاکوں اے تاں ول اے بھرا کھویسی ساکوں کتھاں، ول اتھاں او بھی، او کیڑھی دریا دے اڳوں والی کیڑھی ہوٹل ہے پاؤ؟ زیتون۔ ٹھیک ہے نا، او وی تہاکوں ݙکھینے، انہاں نال حال حویلہ کرینے، حال فیضو بھرا۔ نہر علی، بسم اللہ۔ ہیڈ صاحب آ ڳئے سائیں۔ اڳوں گنے دا زور ہے، ٹرالیاں بند ہن، اساں کوئی میں تیری مارݨ دے چکر اچ ہیں، کوئی میں وݨیندے ہیں گݙی کوں۔ باقی ݙٹھی پئی ویسی، چڑھ ڳئی ہے، میکوں لڳدا ایݙو تے بس استاد ہݨ وڑ ڳئے ہیں۔ اے سی مٹیریل کھڑے تھیا، اوئے ہوئے، اے تاں گندے پاسے پھس ڳئے ہیں۔ اے سی جݙݨ دی اے پل بݨدی پئی، اساں قہر وات ہیں۔ دعا کرو پتہ نہیں کݙݨ بݨسی تے کݙݨ ساݙی جان چھٹسی۔ سنگت شادی تے وت رہ ڳئی شادی اچ، حالی ول گنے دا سیزن ہے۔ اے پوزیشن ہے، استاد نے آسرا ہی نہیں کیتا۔ اللہ سلامت رکھے تے بس میں کہ ٻیا کجھ نہیں تے آکھ سڳدے۔ استاد توں آسرا کری میاں۔ خان جند چھڑوائے ہیں، اے استاد نہیں جھلیندا۔ گنے کولوں جند چھٹی سی، ہݨ کوئی 10 منٹ بعد اے حالات تھئے ہن۔ اے اساں کوں بس روڈ جوڳے تھئے ہیں، ݙٹھے وے؟ استاد ٹرالی والا ساکوں راہ نہیں ݙیندا، تے پچھوں ہک جیپ والا چڑھا تے مل ڳئے ساکوں، ایویں پاسوں رستہ گݙی نال کریندے تے ظلم پئے ہیں۔ تے بہرحال ڄلدے پئے ہیں استاد جی، اے ہک آ، اے ݙو۔ چڑھ ڳئے مارکا روڈ دے اُتے، انشاءاللہ ہݨ ول ملدے ہیں شادی تے تہاکوں۔ ہاں، ݙیہدے ہیں کہ اتھاں کیا شغل ہے تے کیویں ول دول ہن تے میں کہ کیویں وڄے نے مراسی، ہاں۔ دول وڄدے ݙٹھے نے بس۔ ہاں، او ہے کہ دور کولوں وڄدے ݙٹھے وے، سݨدے۔ بس جیڑھا کجھ ہی سنگت مار ݙتے سے، اڳتے ودھ نواں ہݨ شادی تے ملدے۔ سمجھ ونڄو کیا آہدے بیٹھے اساں، کیا آکھݨا چاہندے۔ بالکل، اوکے۔ سمجھ۔ ویورز، حالات اے ہن، رستے اچ پھس ڳئے ہیں۔ گنے والا ݙو ٹرالیاں آمنے سامنے آ ڳئے۔ پوزیشن اے ہے، ہݨ پھسے کھڑے ہیں، نہ اڳتے دے ہیں تے نہ ہے پچھتے دے۔ پچھوں دے حالات اے ہن وے ݙیکھ گھنوڑے، ہݨ استاد ٹرسی تاں اساں کݙو شاید نکل آؤں۔ اے ساݙا بھرا یوٹیوبر ہے، اے وی اپݨی ویڈیو بݨیندا ٻیٹھے، کٹھے نال دے نال لڳے پئے ہیں ݙوہائیں بھی، جے ݙوہائیں اساں فیمس تھی پئے۔ تے جیڑھے ساکوں سبسکرائب نہیں کریندے پئے نا، انہیں کوں آکھا ساݙے متھے نہ لڳسن۔ ہاں۔ اے ڳالھ پکی ہے۔ مری نا۔ میں تاں کیتی ودا تیکوں۔ سنگت پھس ڳئے ہیں، ہݨ گݙی اڳتے آندی تے ساݙی گݙی رگڑیندی ہے۔ اے حالات ہن ویسے، استاد کول ذرا قطرہ پچھتے کرویندے پئے ہیں، ݙیکھو استاد دی مہربانی ہے۔ استاد موٹر پچھتے کریندا پئے، اساں پرلی سائیڈ اچ وڑسوں۔ ول انشاءاللہ ݙیکھو کیا بݨدے۔ پرلی سائیڈ کر لاؤ۔ یار رسا لائے ہیں تلے، اے شودا گݙی والا وی سارے نال تلے لتھا ودے وے۔ پوزیشن اے ہے، اے ہݨ استاد صاحب نہیں لاندے پئے بھی تلے لہہ آ توں، تلے آ ونڄ۔ او تک روڈ بند وے، تاں ایویں لنک روڈ دے حال تے دھند اوئے۔ شادی تے وت جݙݨ پہنچسوں مخلص صاحب، بکھ کولوں ہی بے ہوش ہے۔ ہاں۔ مہربانی استاد صاحب، تسی اے وی لہے ہن، کوئی نہ چڑھنا نہیں سہی۔ ہاں، حالی اے ٹرالی اڳتے ٹرسن تے ولا اساں لہسوں۔ سنگت ایݙو پئے نکل ہݨ، شکر تے الحمدللہ۔ اے جیڑھے الیکشن دا دور ہے نا، اساں قہر وات ہے۔ ہر بندہ اٹھی ویگو گھن نکڑا نکڑا۔ کرایے نے گاݙیاں چھک ساکوں برباد کیتی ویندے سئیاں۔ استاد گاݙی دے ٹائریں کوں گاسا مروا سٹے چنڳا بھلا۔ ہینڈ بریک چھک کے موڑ کڈھݨی پئی ڳئی، حالات ٻہوں اوکھے تھی ڳئے۔ بس ہݨ ہی آوت مار کا، ہݨ تاں ول ساری بریک سدھا شادی والے گھر دے وچ نہ ٻاہر ہو یار۔ ہاں، شادی والے گھر۔ دوستو، پہنچ آئے ہیں ٻڈھے شہر تے۔ اڳوں گنے دیاں ٹرالیاں نے، ہک تاں بھا لڳی۔ ہاں، ہاں، جاں پستے ودے ذرا کول مڑدے پئے کرنل دے گھر دو کو رستہ۔ اے دوستو، رستے چ آ ڳئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے کر۔ ول ایویں اڳوں جو ہک تاں ہے نا وݙا سارا ہے۔ چوک ہے جیڑھا اتھاں۔ اوکے کر۔ سنگت، حالات وݙے اوکھے ہن۔ دوست کوں فون کیتے سے، ساݙے چاچا جی ہن کرنل محمد امین ٻدھ صاحب، ݙسے سے کہ انہاں دے دیرے کولوں اساں آ، انہاں کسی، انہاں گھر ٹپو، سامݨے لائٹاں لڳیاں کھڑیاں۔ بس پہنچدے پئے انشاءاللہ شادی والے گھر تے، بالکل ایویں قریب ہیں، تقریباً کوئی زیادہ توں زیادہ ہوسی تاں 1 کلومیٹر وی کائنا ہوسی۔ ابا ہک منٹ آسرا کر، میں ڄاݨدا، توں تاں نہیں ڄاݨدا نا والی ݙو۔ میݙے ݙاݙے بابے اتھیں دفن ہن کاکا او۔ تے دوستو، جناب، اساں آ ڳئے ہیں اپݨی منزل مقصود تے۔ تے اے ڳالھ دوستو، پہنچ ڳئے ہیں بالآخر شادی والے گھر سئیں۔ ݙیہدے پئے وے سامݨے لائٹاں، بتیاں، جگمگ۔ حالی تاں پرنیندا پئے، ایکوں پتہ بعد لڳسی جیڑھا سال بعد پیمپر گھنسی بختا، ایکوں اکھ قابو تھی، حالا ٹائم ہی بھڄ ونڄ۔ منیسی تاں کائنا ساݙی۔ کہ برات ڄݨ ہݨ بھاویں ویندی پئی، پتہ نہیں کیا چکر ہے، یا لہا کے ولیا ویندے استاد، سڑیا ویندا ہوسی۔ اے سی سامݨے the location ہے، گھوٹ دا بھرا جوان آکڑیا شاکڑیا کھڑے خان صاحب، پڳ وݙی رکھی کھڑے سر تے۔ مخلص تیݙی میݙی چھت تے ایویں سنگت کائنا آئی ہے، اساں کہیں کوں کائنا ݙسیا ہا۔ میکوں لڳدا ایویں پئی تھیا، جوان آندا پئے ساکوں گھنݨ، انشاءاللہ ملدے ہیں۔ دوستو، ٻال وڄیندے ہن ٹھاکے تے ہتھ دے وچ ایݙے ݙکھائے، انہاں دا کم چیک کرو یار۔ ایݙے ݙیکھو، نکڑا جیہاں ٻال دی دا کرتب چیک کرو، ٹھاکے ݙیندا نہیں پیا جوان کہیں کوں، بلوچ ہے۔ وڄا چچا۔ کون پچھا ہے؟ ہاں، پچھم جیڑھا ہتھ ہے ٹھاکا وڄیسی، او بلو اوݙے ݙیکھ۔ جیڑھا ہتھ ہے وڄیسی۔ ٹھاکا اوݙے ݙیکھ، ݙٹھی وڄے؟ وڄے۔ ہاں، ہاں، نا ہتھ ہے وڄے، گڈ ہے جوان۔ سردیاں شادیاں ہی ہونیاں۔ سردیاں دی شادی ہوندی ہی نہیں نا۔ ٻیٹھے ہوئے تہاݙا کیا؟ او تو ڳالھ اوہا کھڑی ہے پہلے۔ ڳالھ پہلے ہی کھڑی ہے، ہری خان۔ اڄ جیسے گن توں ہی۔ سردی ٻہوں ہے۔ سنگت شادی اٹینڈ کر گھدی سے، کوئی ماحول بݨیا نہیں، سردی ٻہوں ہئی۔ ہݨ پٹے ڳئے گھریں دو، اے شادی والا گھر تے اے بائے بائے ٹاٹا اللہ حافظ۔ اے شادی والا گھر تے اساں ویندے پئے ہیں واپسی اپݨے گھر۔ اپݨے گھر۔ ٹھیک ہے، مارکا ول دھند ٻہوں ہے، سویرے بٹاں لیسوں، زندگی تہاݙی وی رہی تے ساݙی وی نال۔ دعا کریسو، دھند ٻہوں ہے، خیر خیریت نال گھر پہنچو، انشاءاللہ ملدے ہیں نیکسٹ ولاگ وچ۔ اللہ حافظ۔